السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی وزٹ دسی رہیا چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، ڈیری بروٹیاں۔ ناظرین، غلام اسحاق صاحب ہاں، انہاں نا گزشتہ کوئی 2، 2.5 ہفتے، 3 ہفتے پہلے ایکسیڈنٹ ہویا سی، 4 تاریخ۔ اس نے حوالے نال گل بات کرنے ہیں۔ السلام علیکم جناب۔ جی، وعلیکم السلام۔ جناب، تھوڑا اچا بولیو، ٹھیک ہے؟ جزاک اللہ۔ جی، جی۔ اچھا جناب، صحت نا ہن کیا حال ہے؟ جی جناب، اللہ کرے تے کوئی تھوڑی بہتر ہے۔ جی۔ معمولی جی بہتر ہے، اللہ کرے۔ جی جناب، ایہہ کتھا واقعہ ہویا ہے؟ یہ جناب وقوع ہویا ہوا بگور۔ جی۔ ایہہ گل دسو، تساں کس نے سو جناب؟ اساں موٹر سائیکل پر جائی رہے ساں۔ موٹر سائیکل چلانے سو؟ نہیں، میں پچھے بیٹھے ساں۔ اچھا۔ دوا چلائی رہے ساں۔ جی۔ اچھا، ایہہ گل بہت جناب، کس نال ایکسیڈنٹ ہویا؟ جی، کار نال ایکسیڈنٹ ہویا، تیز رفتاری چ آئی رہی سی تے کچلی چلی گئی ہے۔ اوہو۔ تے فیر تساں جناب موقع پر کوئی پولیس آئی سی؟ جی نہ، موقع پر میں ہوئی بے ہوش گیا ساں۔ اچھا۔ تے فیر تساں کس کتھا کھڑیا پہلے؟ پہلے اساں کی پارک کالونی ٹرسٹ چ آندا نے۔ جی۔ اتھوں فیر انہاں آخیا بھی میرپور ہنی جاؤ۔ جی جناب۔ فیر اساں میرپور سرکاری ہسپتال پہنچے ہاں۔ کتنے دن رہے اتھے؟ تے تقریباً 7 ایک دن۔ 7 دن رہے تے فیر موقع پر پولیس اتھے کون گئی یا سو تھانے کوئی درخواست دتی سی انہاں نے خلاف؟ جی نہ، اساں کوئی نہیں، نہ درخواست دتی ہے، نہ موقع پولیس گئی ہے۔ تے ایہہ گل بہت جناب کہ ایہہ بندے کون سا، جاننے سو انہاں کی؟ جی، بعد وچ تے ٹریس ہوئے، لیکن وقتی کون سی پتہ۔ جی۔ تے او وقتی موقع پر اس بندے آخیا سی بھی تساں بھائی ماڑے کی آخیا بھی تساں علاج کرو تے اساں پیسے سارے دیساں، جو سلسلہ ہویا۔ جی۔ تساں تعاون کرساں۔ جی۔ بعد وچ اینی ٹائم جس ٹائم اساں کی آپریشن تھیٹر وچ کھڑیا گیا تے انہاں بیعانہ منگیا تے او فیر نمبر بلاک کری بیٹھا۔ کتنا بیعانہ منگیا سی؟ انہاں لکھ روپیہ بیعانہ منگیا، تقریباً 3.5 تو 4 لکھ روپیہ ساڑا خرچہ آیا۔ اچھا۔ اچھا، فیر تساں اس نے خلاف درخواست کوئی نہیں کری تے بندہ کون ہے، کوئی ناں پتہ ہن؟ بندہ جی، نمبر کوئی ٹریس کرانے تو بعد پتہ چلیا سی کہ افضال احمد ناں ہے۔ جی۔ بھرا ہی رہنے آلا، حاجی جلیل الرحمان صاحب نے ٹرسٹ چلانے نے، ہوپ ویلفیئر ٹرسٹ۔ اچھا۔ انہاں نا داماد ہے تے گڈی انہاں نی سی۔ تے انہاں فیر اس دن تو لے کے اج تک کوئی سپورٹ نہیں کیتی ہے؟ جی نہیں، او سپورٹ انہاں کیتی ہے کوئی 18 دن تو بعد، دو ترے چار مرتبہ فون کرنے تو بعد حاجی ہوراں نال اور اسلام دعا بھی ایسی۔ تے انہاں کی فون کیتے، کافی فون تو بعد فیر 18 دن تو بعد؟ جی، 18 دناں تو بعد۔ اچھا۔ تو ایک گل سو می بو کہ جلے تساں ہسپتال چ گئے ہو، تساں نا کوئی نال کوئی ولی وارث گیا سی اس ہسپتال تساں نے؟ جی، ماڑا بڑا بھائی گیا سی۔ تے انہاں نال کوئی گل بات کیتی سی انہاں جناب پر جنہاں ایکسیڈنٹ ہویا، وی خرچہ دیساں یا نہ دینے؟ جی، بھائی بڑا آخی رہیا کہ انہاں گل کیتی سی نے بھئی جو بھی ہے تساں نا جتنا بھی خرچ ہوسی او اساں دیساں۔ تے جلے موقع پر لکھ روپیہ دتا، فیر تساں دتا کس طرح دتا سی او؟ نہیں، کون لکھ روپیہ کون نے بھیجیا انہاں، فیر اکاؤنٹ نمبر گھندا نے۔ کس نا؟ ڈاکٹر نا۔ اچھا۔ لیکن پیسے کون نے بھیجے تے بعد چ نمبر ہی بلاک کری گئے۔ استغفر اللہ۔ تے فیر تساں کس طرح نظام توڑیا، غریب بندے ہو؟ اساں ادھار گھنی تے جناب، اور اوپر ادھار شار پوڑی تے دتے۔ تے کتنے بچے سنے، اللہ خیر کرے؟ ہمارے چار بچے نے۔ تے اور کوئی تساں نی کوئی سپورٹ پر کروں، کوئی بھین بھرا کوئی نہیں؟ نہیں، سپورٹ اللہ پاک نے آسرا جی۔ اوہو۔ اچھا، ہن تساں کیا چاہنے ہو جناب؟ میں چاہنا جی انصاف کیتا جائے۔ انصاف، سچی گل سی باں، انصاف جب تک درخواست نہ دینے، جب تک انصاف قانون نہیں دین لگا۔ ٹھیک ہے، تساں گل بات کرو کسے نال ملی جلی کے، وہی تو کوئی اتنا ٹائم ہو گیا، انہاں ساڑے اتنی گل بات کرتی ہے۔ اچھا، یہ گل بہت سی، کتنے پیسے دتے انہاں فیر 18 دناں بعد آئے سمجھ لے؟ 18 دناں بعد آئے تے تقریباً 40,000 روپیہ دتا نے، لیکن میں قبول کو نہیں سا کری رہیا۔ اچھا۔ فیر انہاں میں تسلی دتی ہے کہ تساں ایک گھنو تے اس تو بعد اساں ہور بھی کرساں، 2، 4، 5 دن تو بعد اساں۔ آئے سو واپس فیر؟ کوئی رابطہ؟ لیکن اس ویلے تک کوئی نہیں آئے۔ تے الٹا اساں فون کرنے آں، فون بھی کون چکنے۔ تے تساں انہیں کی بائی ہوسی کہ اساں تساں خلاف قانونی کارروائی کرساں، کیا بن لانے آں؟ جی، دو مرتبہ گل ہوئی ہے، تو انہیں جو کری گنو۔ کیا؟ کوئی اے پرچے اساں تکے وے۔ استغفر اللہ۔ بری تساں کرائی ہو، اگر کرانا چاہنے ہو۔ بڑا دکھ لگا جی۔ سو جناب، اتنا ٹائم ہو گیا، مانے رابطہ سو پہلے کی نہیں کیتا؟ سر جی، یا تکنے رہے ہیں، چلو، نظام چلے۔ جیڑی گل آرام نال مکی جائے، عزت نال اچھی ہونی ہے، پنچایت پر ہے۔ لیکن وہ بندے احساس ہی نہیں کری رہے تے۔ ہن میں انشاءاللہ اے ویڈیو سوشل میڈیا پہ لاساں، انشاءاللہ ایس ایس پی کامران صاحب انہیں بھیجساں، ایس ایچ او میں رشید صاحب جے تھانہ چکسواری انہیں بھیجساں، انہیں گل بات کرنے آں۔ بڑا تساں نال بڑی بے انصافی ہوئی رہی ہے۔ تے لت کی کتنی پلیٹاں پیاں؟ لت نے اندر راڈ پیا، ٹائٹینیم راڈ مکمل۔ میں تکی کنا؟ جی، ہڈی نے اندر۔ رام رام۔ آرام نال، آرام نال۔ معذرت ہے جی۔ تے اس رپورٹاں اکثر ساڑا سو کول ہے جناب؟ جی، ہر چیز موجود ہے۔ اے ناظرین تکی سکنے ہو۔ انہیں کوئی سنبھالنے نا بھی کوئی ناظرین، ایک بیوی ہے جیڑی چائی کے بڑا اوکھا اتھے باہر آنے آں، اللہ تعالیٰ انہیں صحت دے۔ تے باقی اللہ تعالیٰ انہاں کی صحت دے، تے ماڑی ایہہ سوچ ہے کہ انہاں کی خرچہ سارا دینا چاہینا، پلس 40 ہزار، 30 ہزار۔ ناظرین، اگر سوچا جائے چار بچے آں، سکول پڑھنے وے آں، 30، 40 ہزار، 50 ہزار، ویسے غریب تو غریب بندہ جیہڑا ہونا ناظرین، اس نا خرچہ جانا۔ اے تاں کسے کول خود ہی غریب بندہ، اس نی گھرے چاہے دیواری وی کوڑی، چاہے دیوار وی کوڑی۔ غریب بندہ مکان وقتی اس اپنے بنائے آں، اللہ نا آسرا سی اس نا، مگروں لت بھجی گئی اس نی۔ تے چلو، اللہ تعالیٰ کرم کرسی، تساں پر ساری دعا سو نال ہے جناب۔ تے باقی انشاءاللہ کوئی کرنے کوئی سیٹنگ، انہاں نے کم بننا سی، پر تساں سارے پیسے دینے، جتنے دیرے سو منجی پر بیٹھے ہو، اتنا وی خرچہ افورڈ کرنا۔ اللہ تعالیٰ انہاں کی دتا ہوسی، تے تکی غریب بندے کی بہت نقصان ہوئی گیا۔ تے آخری سو میسج کیا دینا چاہنے ہو؟ اے بھی سارے سربت آدمی نے، غریب بندے بھی نہیں نے۔ غریبی میری یرا سچی گل با، بندے بھی لگی رہے، لیکن میکی سب تو بڑا جیہا دکھ لگا، وہ 18 دناں بعد اچھی کے 30، 40 ہزار روپیہ دینا۔ اے لمحہ فکریہ ہے۔ او وی بمشکل نمبر ٹریس کرن تو بعد، پار CCTV کیمرے فوٹیج کرنے تو بعد بڑی مشکل نال بندے نا پتہ چلیا۔ فوٹو سارا کچھ سسٹم ہے؟ جی، ہر چیز اساں کول موجود ہے۔ ٹھیک ہے، او وی ضرورت پئی انشاءاللہ کرساں کوئی سیٹنگ انشاءاللہ۔ تے تہاڑی انشاءاللہ اللہ تعالیٰ مدد کرسی۔ تے انہاں نے خلاف تو جے کہ تھانے جے درخواست وی دی سکنے، تھانے تو فون کرے تے کول اساں ملازم درخواست وی کنی کرساں۔ جی۔ میں سسٹم کرنا کوئی، اللہ تعالیٰ مدد کرسی انشاءاللہ۔ جی۔ ذرا تساں آخیا پنچایت بھالی سی، کوئی نہیں کری دے فیصلہ، 40 ہزار تساں می بیا، 40 ہزار روپیہ، سچی گل باں، ایک عام بندہ جیہڑا عام بندہ شہری، دو جنا جنانی وے 40 ہزار روپیہ او خرچہ مہینے نا ہونا، پلس بجلی بلاں، کھان پین، سو سسٹم۔ 5 دن نا 40 ہزار روپیہ خرچہ تے ماڑا آئی رہیا، 5 دن نا 40 ہزار روپیہ خرچہ اس وقت حاضر موجود۔ تے ہن کسے جانے ہو ہاسپٹل، پٹی شٹی بدلانے ہو، کیا کرنے ہو؟ پٹی اگلے سوموار کی اساں جاساں تے بس اتھے گھر ہی کرنے جیہڑا سسٹم ہے۔ گھر ڈاکٹر، کمپاؤنڈر ہے مڑا اچھنا، ڈرپ لائی جانا صبح وی تے شامی وی۔ میں جناب بہت سارے لوکاں نیاں ویڈیو لائیاں، لیکن جیہڑی تساں نی داستان سنتی ہے میں، استغفر اللہ، اللہ تعالیٰ تساں صحت دے، بڑا دکھ لگا۔ ایک بندہ آخنا بھئی میں خرچہ کرساں، کون ڈاکٹر نا کنا ہے، پلس اتھے پیسے وی نہیں بھیجنا۔ تے سننے وچ تے سچ بھیا میں ٹرسٹ چلانے پے آں۔ بڑا دکھ لگا جناب قسمیں۔ تے چلو اللہ تعالیٰ تساں آرام دے جناب۔ تے اور کوئی میسج دینا چاہنے ہو؟ جی، اور کوئی میسج نہیں۔ چلو اللہ تعالیٰ تساں خوش رکھے، اللہ تساں صحت دے، ماڑی دعا اے ہے تے انشاءاللہ تساں انصاف لبسی۔ مہربانی۔ جزاک اللہ۔ اچھا جناب، ایک گل سی بہن لگا کہ بوڑا نہ منو سو۔ تساں اگر رابطہ نمبر نال لکھی اوڑاں، بھئی غریب بندہ انہاں نی کوئی سپورٹ کری اوڑاں تے کوئی فرق نہیں پینا، ایز اے مسلمان سمجھی کہ کوئی بندہ سپورٹ کری اوڑے تساں نی۔ کیا خیال ہے؟ جس طرح تساں مرضی، کوئی کرسی سپورٹ تے تاں ہی مہربانی اس نی، تے جے نہ کوئی کرسی تاں ہی مہربانی۔ چلو، بڑی مہربانی جناب۔ انشاءاللہ ناظرین، میں انہاں نا رابطہ نمبر نال لکھی اوڑساں۔ ہر بندے کی اللہ تعالیٰ بڑا خصوصی کرم کیتا۔ اگر اس غریب بندے نی کوئی سپورٹ کری اوڑسی، بھرا سمجھی کے، پتر سمجھی کے، دوست سمجھی کے، تے اللہ تعالیٰ اس نا اجر دیسی۔ جزاک اللہ۔